الكاع. نعرف الباع بخته ومشى بحكي القاع. المو لهله ذلول النوق حمله يطيح ما ينشال. لو ارتاد بيها القاع ما تثبت عليها جبال. العقب ينداس بالرجلين لو ما شايلات اسنان. اظن معناي واضح صار، خوف من الفرس لو تبدو الخيال. دخيلك يا علي بن مضيف طاف دوم كانونه، ودخيلك يا علي بن شيخ ربعه ما يقيمونه. ضعيفة الطائفة تصبح لا شوير من هغمض عيونه. دخيلك من ولد من والدين يكش، ودخيلك من والد يريد ولد الطش، ودخيلك من عمايم تحكي كلها بغش، ودخيلك من عجيل القوم تبني النوم وتفلش. انت ابن العلم والادب والقانون، ابو عباس عمامك والعشاير عندكم يفرضون. من دجله وفرات عليك يتعنون، سد مدرع يا مازن من يصير لكم. هل جيت هالباب من القاطعين الفاي، اذا يملك الجرح عضاي هم دواء، والكوان مسند من نصيحة حا. هلا بجيد شيخ فاهم وكل من اجا مو كل البحور بحور والتعب الفوايه يا ابو طه، ولا كل الرجال رجال قدرت وصلت الغاية. هاك اسمع كلامي وهاي الحكاية، بلا يسارية ما ترتفع رايه. الحر ميزاته حلوة وبصفاته هواي، لجل ما حد يعرفه غير جنة. لا تبنوا تشيد بيوت كون القاع مرطوبه، ولا تمشوا يا صاحب لبس مو ثوبه. انا الجد ومخيط واسد بعيوبه، لا ترافق قوم كون الظهر مبيوقه. فرق بين التفصله وبين المخيط، مثل فرق البحر لو مستوي الشط. والساحق طريق وماشي جد معني، مو مثل القريب يدور ويفحط. اريد افصح كلام واحط فوق القط، ترى دروب ام العنشة ساحقها شيخ حيدر بن مطلق، يوصل غايته ولو حكى ولو زعمه. احسنت يا ابو جاسم. لو حكى ولو ام العلم مو هينة تريد راعيها، الما يندل دربها ما يصليها، اذا طالت واذا عضت ابن مطلق الحاديها. حشمن السوالف لليودني، حشمن ولا احكي الرذيلة، حاشا من ابو عباس قض من جن وخذلت، حشا مني مثل قصبة شكر تلقون بي. اش كبر ماشي الطوايف واقف بميدان، اسولف بلا اشوفه واحكي بالوجدان. كرمكم يا ابو عبيد شفته قلة بالعروة، مو كل من يطب ميدان بيه يفوز. صحيح المثل لو قال مو كل المدعب الجوز، هذول بيوم طقهم ما عليهم عوز. لا تغرك كشخته وتتعنى علي ملهوف، اذا بان اساس الطين صدق ما تتلمس سيوف. ومن مطلق يظل هديب للكلفان غيره وما يعرف الخوف. غيره ليش تفرهد البستان؟ ليش تبوق بعثوقه؟ ما تطلع عليك اليوم باكر تطلع البوقه. مشينا للفراغ ونروح كل من ياخذ حقوق. كثير اجواد درب الجود ساحقته، وواحدهم على الزينات روحه جبر جابرته. بيهم من يعذب حس ذاك الصوب تسمع له دوصته، بيهم مثل مازن ابو عباس من يعذب بزكه. الناس صماط واحد وانت بصماطين وعليه الزاد شكلته. خرايم صار عند هاي المذيع احبها مالتي حلوه. خرايم صار بالمنشر دلالي، وبعد شي يفيد وش ينفع؟ دلال بعدهم صفر من عوزي، دلات على نفس القهوة كان لي. حمد الله سقاك الدهر يرعى، يصير الشات ويا الذيب يرعى الماوي يريدني قلوب جرعى. لا تشفي بيوم الموسمية، حكم عقلك وعزينة تتعلى. اذا ما مش غطى العزام تشله، اذا ما مش عنب لا ترقم السلة. مبخوت الوقت لو عاند الذله، مثل مقيول عند الناس على الفنجان لابد تلحم الدله. اللي يشرب، اللي يشرب والما يشرب، يمها يشيل يدل، يشرب والما يشرب. هاي النوب اللواء عدنان الختاميه، يعني هاي الفرقه الخامسه. كل المدلقين ما وبد ما جيب طاريكم، حكى الملعب يا عدنان افعال ماضيكم. شوف العين شايفكم يا كرار الشمري وافتخر بيكم. ما ماخذ راحه كم خليت وداع، ما ماخذ راحه. والسلام عليكم ورحمه الله وبركاته.